مەرگكە ساياھەت ناملىق ئەسەردە بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭ ئالۋاستىلارغا ئۇچرىغان ۋاقىتتا نېمە ئۈچۈن جەن يۈەنزىدىن ياردەم سورىمايدۇ؟ يەنى غەربكە ساياھەت ناملىق ئەسەرنىڭ 9-بابىغا قارىساق، بۇ يەردىكى ئادەم گىياھ مېۋىسىنىڭ ئۇستازى، بۇ يەردىكى زېمىندىكى ئەۋلىيا جەن يۈەن داشىن بىلەن سۇن ۋۇكۇڭ ئاخىرىدا شۇڭدى بولۇپ كېتىدۇ. ناھايىتى يېقىن بۇرادەرلەردىن بولۇپ كېتىدۇ بۇ ئىككىسى. ئۇنداق بولسا بۇنىڭدىن كېيىنكى ئۇچرىغان بەزى ئالۋاستىلارغا سۇن ۋۇكۇڭ تەڭ كېلەلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن جەن يۈەنزىگە ۋاچىدا تېلېفون قىلىپ، ماندا ماندا ئىشتى دەپ دېسە، جەن يۈەنزى كېلىپ ياردەم قىلسا بولمامدۇ؟ چۈنكى جەن يۈەنزىنىڭ ماھارىتى ناھايىتى يۇقىرى تۇرسا، نېمە ئۈچۈن جەن يۈەنزىدىن ياردەم سورىمايدۇ دېگەندە، غەربكە ساياھەت ناملىق ئەسەردىكى ئالۋاستىلارنى تۇتۇش، ئۆلتۈرۈشنىڭ مانداق قائىدىسى بار. بىرسى ئارقا تىرىكى يوق، ئادەتتىكى ئالۋاستىلار بولسا، سۇن ۋۇكۇڭ ئۆلتۈرۈۋاتسا بولىدۇ. گەپ قىلماي ئۆلتۈرۈۋاتىدۇ. ئىككىنچىسى، ئارقا تىرىكى بار ئالۋاستىلار بار. بۇلارنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. چوقۇم بۇلارنىڭ ئارقا تىرىكىنى چاقىرىپ، ئەرشتىكى بىرەر ئەۋلىيا، بىرەر بودىساتۋا، بىرەر پۇسا، مۇشۇلار كېلىپ بۇنى ئەكېتىدۇ. شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن قارىساق، بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭ تەڭ كېلەلمەيدىغان ئالۋاستى يوق. ئاساسەن ھەممىسىنى مەغلۇپ قىلالايدۇ. لېكىن بىر قىسىم ئالۋاستىلارنى ئۆزى بىۋاسىتە ئۆلتۈرۈۋاتماي، بۇنداق ئەكېلىشتىكى سەۋەب، چۈنكى بۇنى رۇلەي ياكى يۇخۇاڭ دادى ئورۇنلاشتۇرغان. مەسىلەن، چىڭنيۇ جىڭغا تەڭ كېلەلمىدى. بۇ ۋاقىتتا بۇنىڭ ئىگىسىنىڭ ئەۋلىيا پېشۋاسى ئىكەنلىكىنى ئۇقتى. ناۋادا بۇ ۋاقىتتا جەن يۈەنزىنى ئەكىپ قويسا، جەن يۈەنزىمۇ ئۇقۇشى مۇمكىن ئۇ ئىشنى. ئۇ ئەۋلىيا پېشۋاسىنىڭ نېمىسى تۇرسا، ئۇنىڭ بىلەن قارشىلىشامدا؟ ياق. ئۇنداق بولسا بۇ يەردىكى شىر تۆگە كەلگەندە بۇ يامان ئۈچ ئالۋاستى بىلەن تۇتۇشۇپ قالدى. جەن يۈەنزىنى چاقىرسا چوقۇم ياردەم قىلىشى مۇمكىن. بىراق بۇ ئۈچ ئالۋاستىنىڭ ئارقا تىرىكىمۇ ئامىددا، لىڭشى پۇسا قاتارلىقلار تۇرسا، دېمەك، ئۇلار بىلەن يەنە بۇ زىددىيەتلىشىشى ناتايىن. ئۇنىڭ ئۈستىگە بۇ يەردىكى ئالۋاستىلارنىمۇ ئارقا تىرىكى تۇرسا، بۇ سۇن ۋۇكۇڭلار ئۆلتۈرۈۋاتسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن نۇرغۇنلارنىڭ يەنە مانداق سوئالى بار. غەربكە ساياھەت ناملىق ئەسەردە سۇن ۋۇكۇڭ 500 يىل بۇرۇن ناھايىتى يامانتى، 500 يىلدىن كېيىن ناھايىتى ئاجىزلىشىپ كەتتى. نۇرغۇن ئادەتتىكى ئالۋاستىلارنىمۇ ئۆلتۈرەلمەي، كەچكىچە پالانى ئەۋلىيا پۇكۇن بودىساتۋانى ياردەمگە چاقىرىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە بۇنىڭ ئاجىزلىشىپ كەتكەن ئىش ئەمەس، ئىشنىڭ يولىنى بىلگەنلىكى، كاللىسىنىڭ ئىشلەيدىغان بولغانلىقى. بايا دېگەندەك، ئارقا تىرىكى يوق ئالۋاستىلارنى گەپ قىلماي ئۆلتۈرۈۋاتسا بولىدۇ. ئارقا تىرىكى بار ئالۋاستىلارنى ئۆلتۈرۈۋاتسا، ئويلاپ بېقىڭلار، بۇلارنىڭ ئارقا تىرىكى ئەرشتىكى بىرەر ئەۋلىيا تۇرسا، ئۇنىڭكى خىزمەتكارى ياكى ئەرمەك ھايۋىنىنى بۇ سۇن ۋۇكۇڭ ئۆلتۈرۈپ قويسا، بۇنىڭ بىلەن تېخىمۇ زىددىيەتلىشىپ قالىدىغان گەپ. سۇن ۋۇكۇڭ تاغنىڭ ئاستىدا يېتىش جەريانىدا يالغۇز مايمۇننىڭ چېڭى چىقماس، چېڭى چىقسىمۇ دېڭى چىقماس دېگەننى بىلدى. چوقۇم بۇنىڭدىن كېيىنكى تۇرمۇشتا ھېلىقى كىشىلىك مۇناسىۋەت، ئەۋلىيالار بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلىمىسا بولمايدىغانلىقىنى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ ئالۋاستىنى ئۆلتۈرۈۋاتسا، مۇناسىۋەت تېخىمۇ يىرىكلىشىدۇ. ئۇنىڭدىن بېرىپ، ئانىڭدىن ياردەم سورىسا، بۇنىڭغا ياخشى-دە. ۋاي، 500 يىل بۇرۇن ئەرشنى مالىمان قىلغان ئەۋلىيا ئەزەم كېپتىكەن، مەن بېرىپ ياردەم قىلىپ، ما ئالۋاستىنى يوقىتىپ بەردىم دەيدىغان ئاغزىغا گەپ چىقىدۇ. ئىككىنچىدىن، بۇ ئەۋلىيالار بىلەن سۇن ۋۇكۇڭنىڭ مۇناسىۋىتى يېقىنلىشىدىغان گەپ. مۇناسىۋىتى ياخشىلىشىپ قالىدۇ. شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن نومەكلى سەپىرىگە قارىساق، ئارقا تىرىكى بار ئالۋاستىلارنى سۇن ۋۇكۇڭ يوقىتالمايدۇ ئەمەس، يوقاتسا بولمايدۇ. چوقۇم شۇ ئەۋلىيا، شۇ بودىساتۋا شۇلارنى تاپسىلا، شۇلار ئەكەتسىلا بولدى. ئەسلىدىنلا نومەكلى سەپىرىدىكى تاڭسۇڭنىڭ 81 مۈشكۈلاتى ئالدىن ئورۇنلاشتۇرۇلغان. شۇنىڭ ئۈچۈن بۇ مۈشكۈلاتنى يېڭىمىز دەپ، چوقۇم بۇلارنى يوقاتمايدۇ. شۇنى ھەل قىلسىلا بولدى. مەسىلىنى ھەل قىلىشنىڭ ھەر خىل ئۇسۇللىرى بار. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ ئۇنداق بولسا، غەربكە ساياھەت ناملىق ئەسەر توغرۇلۇق يەنە سورايدىغان سوئالىڭلار بولسا، پىڭلۇن قىلىپ قويساڭلار بولىدۇ. كېيىنكى ساندا پىڭلۇندىكى سوئاللىرىڭلارغا داۋاملىق جاۋاب قايتۇرىمەن. رەھمەت.